ሰላም ሰላም፣ ጥዕና ሃበለየ ኣብ ኩሎም ኩርናዓት ዓለም ኮይኑኩም እትከታተሉና ክቡራን ሰማዕቲ፣ ሎሚ እውን ኣድለይቲ ዝተባሃሉ ሓፀርቲ ዛዕባታትን ሓበሬታትን ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ሰናይ ምክታል እንዳበልና ንትግራይ ቲዩኒፎር ቢቮት ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ንክትገብሩን ነዛ ህዝቢ ድምፂ ትግራይ ዝኾነ ቻናል ሓቢርና ክነግፍሓ ክንብል ብክብሪ ንሓትት። ርእቶኹም ድማ ኣብቲ ናይ ኮመንት መስፈሪ ቦታ ክተቕምጡልና ነዛ ቪድዮ ድማ ንካልኦት ኣሕዋት ተጋሩ ንክበፅሕ ሸር ንክንገብር ብክብሪ ንሓትት። ብተወሳኺ ድማ ነዛ ቪድዮ ብላይክ ክንጅምር ብክብሪ ንሓትትና። ናብቲ ናይ ሎሚ ዛዕባ ሒዝናልኩም ዝቐረብና ተቐዳማይ ኣብ ከተማ መቐለ ግልጋሎት ዝወድአ ዘይቲን ቀረብ ምግቢ ንህዝቢ መቐለ እናቀረበ እናተሸወጠ ይርከብ። ከምኡ ድማ ኣብ መብዛሕትኦም ከተማታት ኢትዮጵያ ተጋሩ ብብሄርን ንብምክንያት ዘርኦም ትግራዋይ ብምዃኖም ጥራሕ እናተኣሰሩ ይርከቡ። ብተወሳኺ ድማ ሚስጢር ኣብ ደቡብ ሱዳን ዝርከቡ ዓቀብቲ ሰላም ተጋሩ ኣቦቭ ሬድዮ ዝተባሃለ ተዛሪቦም ኣለው። ንሱ ክንሰማ እዚኦም ካልኦትን ዝኣመሰሉ ዜና ኣለውና ክሳብ መወዳእታ ሓቢርኩምና ክትከታተሉ እንዳበልና ነዛ ቻናል ሰብስክራይብ ዘይገበርና ኩላትና ተጋሩ ሰብስክራይብ ንክንገብር ብክብሪ ንሓትት። ኣብ መብዛሕትኦም ምዕራብ ትግራይ ዝርከቡ ተጋሩ ብግስዒ እናተቐተለ ወይ ድማ እናተሰቃዩ ይርከብ። ኣብዚ ሕጂ ሰዓት ብፍላይ ድማ እዚኣ ሰሙን ምዕራብ ትግራይ ፈታን ዝኾነ ሰሙን እያ። ኣብ ሰሙን ጥራሕ ኣብ ምዕራብ ትግራይ ተገፊፎም ዝተወሰዱ ልዕሊ 405 ዝኾኑ ተጋሩ ኣሕዋት ብዘይካ ዝተወሰኑ ኣዋልድ ሙሉኦም 400 ዝኾኑ ተጋሩ ኣብ ከባቢ ኮንደር ቅድምት ማሊ ኣብ 3 መዓልቲ ተረሽኖም እዮም። መንግስቲ ኢትዮጵያ እውን ነዚና ርእሱ እዩ ዝበለ። ተወሳኺ እውን ኣብዚ ሰሙን ጥራሕ ኣብ ከተማ ሓወዜ ብስዕሪ ዝተጎልበበ ሓይሊ ሻዕብያን በልፅግናት ኣብ ትኪናት ወይ ድማ ኣብቲ ግንባር ክሳዕር እንከሎ ዓንፁ ዓንፁ ንሰላማውያን ሰባት እናቐተለ እዩ ዝርከብ። እዚ ባህርኡ ድማ ቅድም ሕዝቡ እናገበሩ ዝፀንሐ ባህርኡ ንህዝቢ ትግራይ ሓድሽ ኣይኮነን። ኣብዘን 5 መዓልቲ ጥራሕ ልዕሊ 120 ዝኾኑ ኣረጋውያንን ህፃናትን ደቂ ኣንስትዮ ሰላማውያን ሰባት እናቐተሎም እዩ ዝርከብ። ዝተወሰኑ እውን ዝተዓገተሉ ነቶም ዝተዓገቱ እውን ብዘይካ ምግብን ብዘይ ቀረ ምግብን ብዘይ ማይን እናተሰቀዩ እዩ ዝርከቡ። ኣብዚ ሕጂ ሰዓት ካብ ምዕራብ ትግራይ ልዕሊ 10,000 ዝኾኑ ተጋሩ ኣብ ውሽጢ 6 መዓልቲ ጥራሕ ብምስብሳብ ናብ ክልል ዓፋር ኣፍዴራ ትበሃል ከተማ ወሲዶም ብዘይቀረ ምግቢ ዘይምማይ ነቲ ህዝቢ ትግራይ ዝኾነ ኣብ ምዕራብ ህዝባዊ ዝርከቡ ተጋሩ ኣብ ስቃይ እዮም ዝርከቡ ዘለዉ። ነዚ እውን ህዝቢ ትግራይ ኣብዚ ሕጂ ሰዓት ዝገጠማ ማለት ድማ ንህዝቢ ትግራይ ዝገጠሞ ሽግር እናረኣናዩ ድምፂ ክንኾኑ ኢና ዝብል ያው ኣብ ከተማ መቐለ ኤክስፓየር ዝገበረ ወይ ድማ ግልጋሎቱ ዝወድአ ቀረብ ምግብን ናውቲ ዘይቲ እናኣተው እዩ ዝርከብ። ካብቲ ዝኣተወ ድማ ልዕሊ 2 ተስሓት ዝኾና መኻይን እቲ እናተዓደገ እዩ ዘሎ። እቲ ዘይቲ ነበር ከተማ መቐለ ድማ ንመንግስቲ ብልፅግና ግዜ ምሕዳር እንተሓበሩ እውን ምንም ዓይነት መፍትሒ ኣይተወሃቦን። ለማዓንትን ትማሊ ጥራሕ ልዕሊ 5 ተስሓብቲ ሓደሽ ዘይቲ ኣትዮም ኣለዎ። ክሳብ ሕጂ ምንም ዓይነት መረዳእታ ኣይበፅሐናን ማለት እውን እቲ ዘይቲ ገና ኣይወረደን ነቲ ህብረተሰብ ምክፋል ኣብ ምክፋል ኣይኣተወን። እቲ ምክፋል ምስ ኣተወ ሕጂ እውን ደጊምና ነቲ ህብረተሰብ ወይ ድማ ንህዝቢ መቐለን ንህዝቢ ትግራይ ከም እነፍልጥ በዚ ኣጋጣሚ ክነፍልጠኩም ንፈቱ። እንታይ እዩ ኣብዚ ቅድሚ ሕዚ ወይ ድማ ኣብዚ ቅድሚ ሰሙን ዝተዓደለ እቲ ዘይቲ ተኽኢልኩም ኤክስፓየር ዴት እናርአኹም ንክትጠቀሙ በዚ ኣጋጣሚ መልእኽትና ነመሓላልፍ ኣለና። እሺ ክቡራን ተኸታተልትና፣ ሎሚ ድማ ዝበፅሕና ሓድሽ ሓበሬታ ኣለዎ። እንታይ እቲ ሓበሬታ? ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ተጋሩ እናተኣሰሩ እዮም ዝርከቡ። መንግስቲ ብልፅግና ካብቲ ስዕረት ኩናት ካብ ግንባር ስዕረት ስለ ዘጋጠሞ ናይቲ ስዕረት ድማ ዓንፆ ዓንፆ ሒዞም ንተጋሩ ብመለለይነቶም ጥራሕ ተጋሩ ስለ ዝኾኑ ናብ ቤት ማእሰርቲ እናእተዮም እዮም ዝርከቡ። እሞ ብፍላይ ድማ ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ዝኣትዩ ዘለዉ ተጋሩ መለለይነቶም ተጋሩ ስለ ዝኾነ ናብ ቤት ማእሰርቲ እናሰደኑ ካብኡ ድማ ክፍለ ከተማ ዝበሃሉ ወይ ድማ ክፋላት ኣዲስ ኣበባ ኣብ ቀሊንጦ፣ ኮየ ፈጨ፣ ቱሉ ዲምቱ፣ መካኒሳ፣ ቄርቆስ 22 ሳሪስ ኣብዚኦም ብፍላይ መንግስቲ ብልፅግና ነቶም መለለይ ተጋሩ ዝሓዙ ኣብዞም ከባቢታት ናብ ቤት ማእሰርቲ እናወሰዶም እዮም ዝርከቡ። እሞ ተጋሩ ድማ ኣብዚ ዓብዪ ጥንቃቐ ንክትገብሩ ክንሓብረኩም ንፈቱ።
اش كبران تخطاتلتنا اب زي ساعات اب قلطان نقربو سودانن ايثيوبيان اب خبير كنات عاتيوم يركبو ويدما سودان سراويت ابي احمدن سراويت امحارون بحبار خونون نقلتا اب كنات عاتيوم والو سودان دما بقلط ما بخبير هونتات عاصفاوي ملاش انا ملست ايا ابزحي ساعات اتركب سودان امبزحت يوم كل امحارا مالتون اب قندر متمان مواسن قندر زخونو قطراتن خبرت زخونو كساراتات دبان نابزحتي اتركب بخبر تاسوارات سودان تمالو من تراح اب كتما متما زركب سبحافتي امحارو خبرت زخونو كساراتات ناوردت تركب ابزحي ساعات سراويت ايتيوبيا اب كل التقراي عاريد عايز نابل أبزر كبلو ساعات سودان دما نمسمر قندر مثما تخبرت سخونو كسارات نفسحت أبزر حج ساعات تركب قندر أبزر حج ساعات بزوحات ميليشيا أمحارون استوصنو بوسن النف اللي خلتش حزخونو سراويت إثيوبيا عاريدهم لا يركبوا سودان أمتما أيوزن إلى الله خم ودما كان متما وط الخالع اللي 10 كيلومتر زخونو سودان تركب كاب متما نوشتي غوندر مالتي 10 كيلومتر حلفة تركب سودان أبزل حج ساعات دما سودان أيوزن إلى أبزل لا تلو ساعات بسلاي حيلي أمحارون حيلي بلسقنا أبزل كتما غوندر ويدما أبزل غوندر مواسم تزخونو قطرات أو كوفي لهم ويدما عاري لهم يمزركو سودان كساب حجي خبرت مطعت الله أبزل حتي أترك بفلاي اب كتما متما استبهالو اب عبيتي زخون حرشة لمعات اب استساتفون اب من ربح انساسات زركبو خبرت زخون كساراتات اللابس حتي اتركب سودان اب زحي جساءات متما لعلي تسعان زخون قزا وتقاتلو مالو ويدما منبر قزا كابتون استقاتلو قزا لعلي اسران حاموش زخون كتوم زحاشو منوابرتي ويدما اب كتما متما زلو زحاشو هنساتات يوم لعلي سبعان نحموشتا ويدمال سبعان اربعة زخونو كالتي منوابرتون تحوز زخونو قزاوتيون تقاسلوهم منقس اتوبيا ويدما وزعي قداي منقستي دينا مفتي خمز بلان تخوينو عب كل الامحارة خمزلو كاب كل الامحارة لما اينوز انبالون سودان بتعام عبزد تحساس بلوكونتات خمزلو قالي توالو دينا مفتي دينا مفتي خمز قلس او تي ناي قدم ركبنا ايو زحشان عب مبال نتون سودان ويدما عب مدر دار افتحين عطو قرم مبالو تون سودان اويان دما ازبوتا قرم حجي بزي اقباب يتوسيدو بقلبت يتوسيدو لمو نحنا بقلصنا ويدما بقلبتنا خمزلسائنا بمبال نأيت دينا مفتي ماليسون لو ألو سودان أبو سجيس أدما لعلي سلسان حموشتة كيلومتر نأيكيوبيا لو أتيا ياتركب أي تدسو أيالي ولومي نقوهو ويدما ساعات خلطان فرقان ننقد دين أمريكا جميلو عالو أي تدسو أيالي وقرم حزي عبتي قرأي سفلس أمو بدلات كاوامي قوام كبس أنها أيو أي تدسو أيالي ولومعان تخبر تفتنا فاتو ونتقد أمو نتي فتنا سعيرو نبتي منقد دي مقايش أمريكا غيرو عالو أي تدسو أيالي وقرم حزي بمنقس بتقنا لعدي حار عمت خلطة ورحي زهوون بلل بسحو نبيت ما أسرتن بحري بيت ما أسرتن ما من قلت عبز بسحو أكتيفيست إيو أكتيفيست دم معلو مع أنتي من قلت إيكوبيا ويدما من قلت بلس قلنا إتي بيت عاك الفردي إزي سب سلامة ويسادم هيقا ويساد إبن وبال كابت بيت ما أسرتن تحت غير الله بأي سكوبران تخطاتلتين لو مزدالنا لكم حدش زعباتات زيومي مسلو نزاشنا لما سبسكرايب زي قبركم سبسكرايب مستقبرو بخبرنا عدم